الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم اے خداوادانی تہے شہرے تہے جامع مسجد کہ بہ نام بازار جامع مسجد باز مشہور و معروفیں اور قدیمی جامع مسجدے۔ تو آ وقت و زمانگ تا اے مسجد تا باقاعدہ طورا مطلب اشیں چتکان اور خدابادان مردماں اہتا ادا باقاعدہ طورا نماز وانتا۔ اور اے واحدیں جامع مسجد ایں کہ اے چتکان اور خدابادان مشترکیں مخلوق مسجد بوتا۔ تو ایشی تہا دیم پہ دیما مطلب اشیں یک مؤذن واسطہ ہما بانگوئے جاگہ ایں کہ آ سے منزل ایں۔ آ سیڑھی نما پیشے وڑا بنائینتا تو باقاعدہ طورا مؤذن شتا اودا چتا، اودا آذانی داتا اور ہمے آذان آوازا چتکان اور خدابادان آ مخلوق اہتا ادا نماز وانتا۔ تو گوشگ ہمیشیں کہ اے مسجد تہا مطلب ایشیں ایشی امامت مطلب آخوند مولانا غلام صدیق رحمت اللہ علیہ بوتا اور واجہ میر اسداللہ صاحب جندے پیرک واجہ مولانا عبیداللہ صاحب بوتا اور مرحوم مولوی محمد حسن چتکان والا بھی بوتا۔ تو ایشاں یک بلاہیں وتی دوران تہا اے مسجد واسطہ خدمات آنی سک باز ناقابل فراموشیں خدمات بوتگاں۔ تو مرچی اے مسجد مطلب ایشیں کہ حالت زار ما شمے جندے پبلک دیما ما اشارہ آرگا یاں۔ چونکہ سجہیں علاقہ خدابادان مخلوق پس و پیرکان ٹوٹل آ دوران خدابادان ہمے جندے مطلب ایشیں کہ مسجد ارد و گردا ٹوٹل سجہیں خدابادان ہمدا آباد بوتا۔ تو مطلب ایشیں اے مسجد چونکہ مطلب ایشیں ایشی بنائینگ اور ایشی مسجد سر مطلب ایشیں دوبارہ مسجد بحال کنگ اہلیان خدابادان تمامیں مردمانی ذمہ داری ایں کہ مئے شمے پس و پیرک و آبا و اجدادانی مسجد بوتا۔ تو ما اے مسجد مرچی پوزیشن قوم و راج دیما آرگائیں کہ مسجد جندے پوزیشن انتہائی، انتہائی قابل رحم ایں۔ مسجد مطلب چاریں طرفا مطلب ایشیں کہ مسجد جند چٹ مطلب ایشیں شہید بوگے قریب اہتا سر بوتا۔ مسجد ٹوٹل چھت کہ آ دورانا تی کونٹ اور قرضے سرا کہ بنائینتا تو آ چھت ٹوٹل مطلب جاگیاں کونٹ پرشتگاں کپتگاں۔ مسجد تمامی کھڑکی دروازگ پرشتگاں۔ تو مطلب ایشی کہ ہمے مسجد تہا اے دروازگ اور اے کھڑکی کہ چو پرشتگاں، مسجد تہا مطلب ایشی کہ کچک اور ایدگہ جناور مطلب ایشی رئیگ و آیگ و پیشاب کنگ و مسجد پلیت کنگا ایں۔ تو مطلب ایشی ہنچو کہ مطلب یک بری پدا آبادی دیم پہ شہرے نیمگا آیگا ایں۔ تو بایدگیں کہ مطلب ایشی کہ ہمے آبادی کہ ادا کہ آیگا ایں تو مخلوق بایدگیں اما شما ہمت پہ کناں۔ اے مئے پس و پیرکی آبا و اجداد والا یک آثار قدیمہ ای مطلب پنجگور اور خاص کر خدابادان ہے۔ تو بایدگیں مطلب ایشی ما کوشش پہ کناں بیایاں مسجد وزٹ پہ کناں تو مسجد دوبارہ بحالی خاطرہ مطلب پسوچاں اور مسجد دوبارہ مطلب ایک شر اندازی اما تعمیر پہ کناں تاکہ ہمے خدابادان آثار قدیمہ والا مسجد کہ بازار نامہ مشہور معروف ایں، ایشرا یک برے اللہ پاک پدا آباد پہ کن۔ تاکہ ہمے شمے ہما مرحومین پیس و پیرک کہ ہستاں، آنی روحانا چین و سکون برسیت۔ مسجد ہمے جندے برآمدہ ایں کہ مطلب ایشی مسجد جندے سے دروازگ اور دو اعلیٰ پیشے سطح ایک اعلیٰ قسم دروازگ اور کھڑکیاں کہ ہنو مطلب ایشی فل پرشتگاں اور فل مطلب ایشی ناکارہ جوڑاں اور مسجد تہے گندگیاں شما گندگائے کہ چقدر گندگی مطلب ایشی کہ اے ہنونے مسجد برآمدی تہا موجود انت۔ اے وجہ ہمے بازار والا مسجد ءِ ہمے ممبر ءِ کہ ہمے آ دوران ءَ مرحومین کہ حضرات کہ ادا نشتگ انت و آیاں جمعہ ءِ مطلب خطبہ داتا، آ وقت و زمانگ ءِ کہ یعنی پسند چہ صدیوں سال قدیمیں سالے اے مطلب کوکا ءِ و سرے ہما ممبر کہ جوڑ بوتا تا تننجاری تک اے ممبر موجود ایں۔ اے ممبر ءِ سرا چونیں چونیں ہستیاں نشتا ادا جمعہ ءِ خطبہ داتا، نماز داتا۔ اے واجہ مسجد ءِ جند ءِ وتی محرابیں کہ چک ءَ در مطلب ایشیں کہ شہید بوگا ایں۔ اے مسجد ءِ محراب چہ ڈنی نیمگا چہ ٹوٹل مطلب شہید بوتا اور ایشی تمامی مطلب ایشیں اے دروازگ اور کھڑکی ٹوٹل شہید ایں اور مسجد ءِ جند ءِ مطلب حالت زار ہنو ہمے مطلب ایشیں کہ مارا دعوت دیگا ایں، مارا پیغام دیگا ایں کہ مطلب ایشیں کہ اے مسجد گوشی منا باقاعدہ دوبارہ پدا تعمیر بکنانی، ببنائینی کہ ما مطلب ایشیں کہ شمے اہلیان خدابادان ءِ پس و پیرکانی وقت ءِ مسجدی اوں۔ تو بایدگیں اے نوں برزا شما گندگا ئے کہ برزے مطلب ایشیں کہ پیشے کنٹ و کرز، پیشے کنٹ و کرز ءِ طریقہ یا اور صدیوں سال پیشا کہ اے مسجد ءَ را بنائینتا، اے بھی یک عجیبیں گپے کہ مطلب اے پلر کہ اے مرچی مسجد ءِ واسطہ بمائے رنگ کہ جوڑ بوتگاں، اے پلرانا مطلب ایشیں چکا سال ایں، لیکن آ وقت و زمانگا ہم مطلب گوں ایمانداری ءَ اے مسجد ءِ تا کار بوتا اور پلرانا جوڑ کرتگاں اور اے مسجد ءِ جندے رنگ ہم پیشے وقت و زمانگ ءِ جندے وتی مسجد ءِ جندے رنگ ایں، ایشر دگہ کس ءَ رنگ نہ جتا۔ اے مطلب ایشی ہمے ہما پیرکانی پسانی زمانے ءِ، یعنی آبا و اجداد زمانے ءِ رنگ اور آبا و اجداد زمانے ءِ کہ تاک و کھڑکیاں تننجاری ءَ تک مطلب ہما ادا موجود ایں۔ نوں ٹوٹل مطلب ایشی کہ اے درا ناکارہ ایں، اے درا ٹوٹل ناکارہ ایں، اے درا ٹوٹل مسجد ءِ جند مطلب بنائینگ لوٹیت اور اے تمامی مسجد ءِ جند دوبارہ تعمیر کنگ لوٹیت تاکہ مطلب ایشی مسجد ءِ تہا پدا دوبارہ مسلمان بیایاں اور نماز بواناں۔ ہمے مسجد ءِ تہا ہما دوران ءَ کجا نیکی انسان ءَ مطلب ایشیں ادا چاہی جتا، ہما وقتی ایں چاہ موجود ایں، تہا مطلب ایشیں چاہ انو آپ اگرچہ ہشکیں، لیکن اے سیمنٹ اور اے بنائینگ ءِ ترتیب اے ہما مطلب ایشیں صدیوں سال پرانا ایں۔ اے واجہ گونڈیں کمرہ مطلب ایشیں کہ ہما ہمے خطیب حضرات مرحومین کہ ہستاں، اے مسجد ءِ جندے مطلب ہما خطیب ءِ کمرہ بوتا۔ اے مطلب ایشیں باقاعدہ طورا ہما چلے جندے نشان کہ موجود ایں، اے ہما چلے جاگہ بوتا، اے کھڑکی جاگہ بوتا۔ نوں برزا آسمان گندگ بی، تو مطلب ایشیں اے ہما کمرہ بوتا کہ ایشی تا عظیمیں عظیمیں ہستیاں مطلب ایشیں ادا رہائش پذیر بوتگاں۔ واجہ مسجد ءِ جندے وتی مطلب ایشیں جو استیں مین دروازہ ہمے بوتا، مین دروازہ ہمے بوتا۔ اے دیم پہ دیما سجہیں خدابادان ءِ ٹوٹل گس، ٹوٹلیں گس اور آبادی بوتگاں۔ اور دومی طرف ہم مریگا ایں ہما بانگو ءِ طرف کہ ما گو کہ مؤذن باقاعدہ طورا کہ ایشی مطلب ایشیں دو منزلہ باقاعدہ طورا کچا ءِ سیڑھی نما جوڑ کرتا اور ہما مؤذن شتا برزا، برزا شتا بانگی داتا۔ تو خدابادان ءِ اور چتکان ءِ مردماں ہمے بانگ ءِ آواز ءَ را ہشکتا اور ادا باقاعدہ اہتگاں نماز ءَ۔ اے ہما بانگوئیں مؤذن ءِ جندے کمرہ ایں اور آئی جو استیں سیڑھیاں اور اشی تہے پوزیشن ءَ مطلب شما گندگ ءَ کہ چے اندازی ءَ مطلب اشیں، اے مطلب اشیں، اشی حالت زار چی قدر مطلب اشیں کہ قابل رحم جوڑیں۔